سنڌي، مان سنڌي، ها سنڌي آهيان ڀاڳن وارو شوقي آهيان. سنڌي، مان سنڌي، ها سنڌي. آهيان ڀاڳن وارو. سڀن کي ٻڌايان ٿو سنڌي مان ڳالهايان ٿو سنڌي ڳالهائي ڪري پنهنجي ٻولي کي وڌايان ٿو ٻار جيڪا اڄڪلهه سنڌي ڳالهائن نٿا ماء پيء هنن جا شو هنن کي سيکارن نٿا شاجي شرم ڀلا شاجي پريشاني آ پياري مٺڙي ٻولي هي اباڻي آ جهوليلال جي سڀنين کي قسم اٿو ٻار سنڌي سکن اها تانجي ذميداري اٿو. ڀائو ايڊميشن مهل سنڌي ڪوٽا ۽ پوء هندي يا انگلش ڪوٽا. مون کي هندي يا انگلش سان ڪوئي تڪليف ڪونهي پر پنهنجي ٻار کي سنڌي به سيکاريو. سنڌي ڀاشا ڏينهن جي توهان کي واڌايون اٿو 13 اپريل چيٽي چنڊ به منائڻو اٿو نئون سال اسان جو ڊسمبر ۾ ڪونهي ڀائو 13 اپريل چيٽي چنڊ this is our new year ڀائو سنڌيت ته پنهنجي هيرن موتين جي کان آ پيزا برگر ڇڏيو مون کي کائڻو دال پڪوان آ جيڪو چوندو جهوليلال تنهن جا ٿيندا ٻيڙا پار چئنين طرف سنڌي ڀاشا جي آ جئي جئڪار.